صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تیݙے ہوندے جھوک تے رنگ ٻئے ہن۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ خوشحال ہا مال، کنگال نہ ہا۔ تیݙے ہوندے جھوک تے رنگ ٻئے ہن۔ خوشحال ہا مال، کنگال نہ ہا۔ ہا مال ناواقف کال کنوں، ٻیا ٻیٹ چراندوں ہا۔ اڄ ریسائیکل سݙویندا پئے، دھݨوال جو مال دے نال نہ ہا۔ اڄ راہیں رول اکرام ویسے، بس ایݙے خواب خیال نہ ہا۔ اڄ منجھیں تانگھ دا پندھ چا تے، پیاں ٹر ہم سئیں دی تار اتے۔ تھی ماء دا مونجھ توں ویݨ کرن، بھڄ پمدن کٹیاں دھاڑ اتے۔ کئی در دیوار دیاں ٹیکاں گھن، ٻہہ روندن کئی اڳواڑ اتے۔ توفیق ایہا دھاں دھݨ دی ہے، وسے مینہ مولا اڄ ماڑ اتے۔ ہک دفعہ ول پڑھی وچ، خیر ہووی، خیر ہووی، اللہ سلام۔ اڄ منجھیں تانگھ دا پندھ چا تے، ہائے ہائے۔ پیاں ٹر ہم سئیں دی تار اتے۔ تھی ماء دا مونجھ توں ویݨ کرن، بھڄ پمدن کٹیاں دھاڑ اتے۔ کئی در دیوار دیاں ٹیکاں گھن، ٻہہ روندن کئی اڳواڑ اتے۔ توفیق ایہا دھاں دھݨ دی ہے، وسے مینہ مولا اڄ ماڑ اتے۔ تھی ماء دے مونجھ توں مارے پیوں، تھی ماء دے مونجھ توں مارے پیوں، ساکوں دیدار کرا ساݙی مونجھ مرے۔ تیں ٻاجھ بھلا کتھ مردی ہے، ساکوں ہاں نال لا ساݙی مونجھ مرے۔ کیوں چپ دی چادر ویڑھ ستیں، ݙوں ٻول الا ساݙی مونجھ مرے۔ توفیق ولا ساݙے ویہڑے وچ، اونویں ٹر ݙکھلا ساݙی مونجھ مرے۔ توں ڳئیں تھی گھر بے رونق ڳے، توں ڳئیں تھی گھر بے رونق ڳے، لڄ رکھ لڄپال ولا ولا۔ تیں ٻاجھوں ٻیٹ نہ ٻیٹ ریہا، سبھ رل ڳئے مال ولا ولا۔ چار شعر نامی نعت دے پڑھساں۔ اچی آواز نال درود پاک پڑھو سو۔ مینوں بھیک دے میرے سوہݨیا، تیرے نال دا کوئی ہور نہیں۔ میں فقیر ہاں تیرے شہر دا، میرا آسرا کوئی ہور نہیں۔ میں فقیر ہاں، میں فقیر ہاں تیرے شہر دا، میرا آسرا کوئی ہور نہیں۔ توں ازل توں لاجاں پالدا، توں سوالیاں نوں نہیں ٹالدا۔ توں ازل توں لاجاں پالدا، توں سوالیاں نوں نہیں ٹالدا۔ تیرے مرتبے تیری شان دا، یا مصطفیٰ کوئی ہور نہیں۔ تیرے مرتبے تیری شان دا، یا مصطفیٰ کوئی ہور نہیں۔ میں فقیر ہاں تیرے شہر دا، میرا آسرا کوئی ہور نہیں۔ مینوں بھیک دے میرے سوہݨیا، تیرے نال دا کوئی ہور نہیں۔ تینوں صدقے رب نے خود کہیا، میرے جانیا، میرے دلبرا، جیویں ویکھدا میں تیری ادا، او جیویں ویکھدا میں تیری ادا، اونویں ویکھدا کوئی ہور نہیں۔ میں فقیر ہاں تیرے شہر دا، میرا آسرا کوئی ہور نہیں۔ مینوں بھیک دے میرے سوہݨیا۔